السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بھئی نوجوانو، کیویں آوݨا تھیا اڄ؟ بزرگیں کنے آ ڳئے ہو۔ سر جی، اساں ایویں آئے ہیں، وجہ اے ہے، میں آکھے کاں کالا ہے، اے آہدے چٹا ہے، اے پاگل انسان ہے، میرا فجرو کا دماغ چٹ ڳئے۔ اچھا، اے مسئلہ ہے، ایں مسئلے واسطے تساں آئے ہو؟ جی، جی۔ جی ہاں مشتاق بھائی، ایہا وجہ ہے، اے آہدے کاں چٹا ہے، میں آکھے کاں کالا ہے۔ پچھو انہیں کولوں، حق دا فیصلہ کریسو۔ ہاں، تیں کتھاں ݙٹھے کاں؟ میں سردار سئیں ݙٹھے انڈیا دے بارڈر تے کاں چٹا ہے۔ اچھا، انڈیا دے بارڈر تے ݙٹھا ہے۔ ݙٹھے وے، پاگل ہے، پاگل ہے۔ ہاں، اے پاگل ہے، پاگل ہے۔ توں سمجھدار ہی وے۔ جی ہاں، کاں کالا ہے۔ پکڑݨا کن۔ کن پکڑو؟ ہاں، پکڑݨا کن، پکڑݨا۔ سر جی، کیوں مریندے پئے ہو؟ مریندے پئے ہو؟ ہک جو گدھا بݨیا ہوئے، توں گدھا بݨ کے لڳا ہے، تیکوں پتہ کائنی کاں کالا ہے۔